سلڇڻي، جڳهه کپائڻ جي هاڻي ڪا به ضرورت ڪونهي. تون صرف هڪ ٻه ڏينهن صبر ڪر. ٻه لک ته ڇا، توکي مان ڏهه لک روپيا گڏ ڪري ڏيندس. ڏهه لک آڻي ڏيندين؟ ڇا آسمان تان تنهنجي جهولي ۾ پئسا ڪرندا ڇا؟ رئيس غفار خان مرڻ کان پهرين ڏاجهري منهنجي نالي تي زمين ڪري ويو آهي. پوء تون اها زمين کپائيندين؟ ها پر ان ۾ ٿورو مسئلو آهي. ڪهڙو مسئلو آ؟ ڪمال خان کان صرف قبضو ڇڏائي وٺون. زمين جي لاء ڪمال خان پنهنجي ڀاء کي ماري ڇڏيو. وري زمين خالي ڪري هنن کي ڏيندو. جيڪڏهن زمين جي ڳالهه ڪندؤ نه ته سڀ جا سڀ مرندا، ڪمال خان ڪنهن کي به ڪونه ڇڏيندو. جيڪر اها ڳالهه آهي ته پوء ڇا ڪجي؟ تون زمين جي چڪر ۾ نه اچ، تون جڳهه کپاء، جي نه ته پوء شادي تان هٿ کڻ. نه نه، شادي تان هٿ ڪونه کڻندس، آخر ۾ جڳهه کپائڻي پئي ته اها ئي کپائيندس. سئوٽ، هي اڃا سوچيندو ٿو وتي، تون هن کي ڇڏ، ٻيو ڪوئي گهوٽ ڳول. ٻئي گهوٽ کي ڳولڻ جي ڪا به ضرورت ناهي، مان ٻن ڏينهن ۾ جڳهه کپايان ٿو. ٻه ڏينهن ته معنيٰ ٻه ڏينهن، مان ٽئين ڏينهن جو انتظار ڪونه ڪندم. توسان شادي ٿوري ئي ٿو ڪيان جو تون انتظار ۾ سائين ويٺو آهين. هي منهنجي ٿو ڳالهه ڪري. پوتو متان صدقو. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.